بچار مئے کرا مکران ءِ اے سروز ءِ پورے باڈی ءِ، ایشی ءِ ہر یک بہرے ءِ جدا جدا نام آں۔ تو بارے مئے گوشداروکاں چاروکاں بگوش، بارے مکران ءَ ہمے ایشی کہ گروگ و ایشی چیزانی کہ نام آں، شمئے دمگا ہوں انچو گوشگ باں؟ اے چی گوشگ بی؟ ایشی پورے یک یک بہرے چاروکاں سرپد۔ ٹوٹل ایشی ءَ مئے ڈیرہ بگٹی ءَ مئے زبان لافا گوشاں سروندا۔ سروندا گوشگ بی۔ صحیح۔ باقی ٹوٹل بلوچستان ءَ ایشی ءَ گوشاں سروز۔ جی۔ اور درد سروز گوشتی۔ جی۔ باقی ایشی ءِ پڑزاں ایشی ءَ ما گوشاں پلک۔ اے نیام ءَ اے جدا ایں۔ اے دار گتی، اے دار ایشی اے جدا ایں، ایشی ءَ ما گوشاں پلک۔ جی۔ ایشی ءَ گوشاں گھوڑا۔ اے نرتار، اے میش ءِ روت ءَ اٹے تھی۔ میش ءِ روت ءَ چی جوڑ؟ ہاؤ۔ اے زیل، ایشی ءَ زیل تار گوشاں۔ ایشی ءَ گوشاں دادر۔ اے دادر ہمیشی کہ مئے کرا بام گوشگ بی؟ دادر۔ دادر۔ جی ہو۔ دادر یعنی کہ دادر ہمیشی نام ہمے وجہ بیتا۔ دادر مئے گورا ہمے شعر گوشاں کما یدر سپورٹ کت آواز دا۔ زیادہ اے تار وجگے نا۔ اے تار وجگے، اے دادر یعنی ہما یہ ردے ما دگے۔ بلے۔ جی ہو، ہما وجہ ایشی نام بیتا دادر۔ صحیح۔ خوبصورت چیئے کہ جزنا پیدا گئے، گڑا ما شوئے دادرا کو پیدا گئے۔ نخرا، یعنی دادر نخرا۔ اے تارا دادر گوشاں۔ بلے۔ پدا ایشی گھوڑا، اے چمڑا۔ اے چیئے پوست، چیئے پوستے؟ اے پوست میش ہے۔ میش ہے۔ جی ہو۔ اے میش ہے روت ہے، اے روت میش ہے۔ بلے۔ اے پوست میش ہے۔ پدا اے ایشی ءَ گوشاں زرگٹی۔ زرگٹی۔ اے چیز ءَ ایک سائیڈ ٹکڑا۔ جی۔ اے ایشی ءَ گو۔ اے گو۔ گور؟ گو۔ گو۔ اے ٹون گو است۔ ہاں۔ پدا ایشی ءَ چوٹی گوشت۔ چوٹی۔ جی۔ صحیح۔ ایشی ءَ گوشاں ٹوٹ۔ ٹوٹ۔ ایشی ءَ گوشاں گز۔ اے گھوڑا ءِ دمب ءَ اٹھاتی ہے۔ ہاں، یہ اپسے گھوڑا ءِ دمب ءَ میں پٹا۔ پٹا، بلے۔ جی ہو۔ بلے۔ اے گھنگرو بستی تھی ادا۔ صحیح۔ اے ریکارڈنگ کاؤں ادا گھنگرو بند ہونا ہے۔ توار کر۔ ہاں، نہ درا کس پروگرام یل دونش۔ صحیح۔ بلے۔ بلے۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔